Salam alaikum, donc l'exercice 9. Donc بالنسبة للإكزرسيس 9 donc important حاولوا تردوا معايا البال حيت كاين يعني واحد المشكل ما بين لانديبوندونس و انكومباتيبل اوكي. دونك بالنسبة للانديبوندونس دونك كنعرفوا شنو هو الانكومباتيبل شنو هو الديفيرونس اللي بيناتهم اوكي. حيت بيان سور مخصهمش تخلطوا ما بين انديبوندون و انكومباتيبل بيان. Donc, bien sûr, par exemple, soit A, B et C, trois événements indépendants dans oméga. Donc, bien sûr, montrer que l'indépendance se conserve par complémentaire. Bien, donc, on a un petit rappel. Donc, par exemple, est-ce qu'il par exemple, soit A, bien sûr, et B, deux événements dans oméga. Donc, on note comme ça, il y a deux événements dans oméga. Bien, donc, est-ce qu'il incompatible. يعني A et B sont incompatibles راه différents parce que A et B sont indépendants. شنو الفرق؟ parce que incompatible c'est-à-dire A inter B égale l'ensemble vide يعني disjoint يعني البروبا de l'intersection dans ce cas هي البروبا ديال vide اللي égale à 0 يعني البروبا ديال événement impossible راه toujours égale à 0 راه عمرو غيوقع. Bien. Donc, parce qu'il est indépendant, c'est-à-dire quoi? C'est-à-dire proba de A inter B égale proba de A fois le proba de B. Donc, لاحظوا معايا الفرق ça égale produit ça égale à 0 ok. Bien. دونك يعني A ما متعلقش بالبي هذا في طريق وهذا في طريق يعني البروبا ديال هذا اللي في A راه لها علاقه بالبروبا ديال بي يعني الكلاس كنديروا البرودوي ديالو اوكي. بيان دونك كنعرفوا بيان سور هادشي عرفناه في الكور بيان سور انا كنعطي غير لابيل تاعو علاش حيت كاين بيان سور بعض الناس ما كيشوفوش الكور وكيمشيو يعني لي زيكزارسيس نو حاولوا تشوفوا الكور هو الاول عاد دوزو لي زيكزارسيس يعني عطيتكم رابيل يعني بالنسبه للناس اللي غيكونوا شافوا لي بالكور راه غيبان لهم هادشي ساهل مي الناس اللي يلاه يشوفوا هادشي دونك ما يفهموش مزيان اوكي. دونك بيان دونك يعني انديبوندون انكومباتيبل دونك اش تشوفوا دابا بالنسبه للانديبوندون دونك عندنا سوا كيكونوا باغ اكزومبل سوا dans ce cas bien sûr il y a trois événements A, B, C inclus dans oméga 3 événements. Donc Fasking Goal on dit que A, B et C sont indépendants de A2 si vérifie les trois conditions. Première condition, par exemple, on note A, A 1, ok. Proba de A inter B égale proba de A fois le proba de B. Deuxième condition, proba de B inter C égale proba de B fois le proba de C. Et troisième condition, le proba de A inter C égale le proba de A fois le proba de C. هذه فاش كنقول بيان سور انديبوندونت دو ا دو بحال كيف ما كنقول انكومباتيبل دو ا دو يعني الانترسيكسيون ديال دو بارتي ديفيرونت راه خصها تساوي لونسوم فيد هذه يعني انكومباتيبل دو ا دو. نفس القضيه بالنسبه للانديبوندون دو ا دو يعني خصها تفيريفي لي 3 كونديسيون. بيان سور فاش كيكون عندنا بيان سور 3 ايفينمون كانوا عندنا 4 بيان سور غادي يتزادوا لي كونديسيون اوكي يعني غتكون دو ا دو بيان سور indépendant. Bien, يعني l'intersection égale le produit ديال البرودوي يعني pardon, probabilité de l'intersection égale le produit ديال probabilité. Bien, donc les باش نشوفوا فاش كنقول médialement indépendant. On dit que A, B et C sont mutuellement indépendants si, bien sûr, 1, 2 et 3 sont vérifiés. يعني غيتحققوا اوكي. Et bien sûr غتزاد واحد الكونديسيون يعني 3 كونديسيون خصهم يكونوا و الكونديسيون الاخرى هي شنو هي البرودوي او البروبابيليتي دو
de l'intersection de A inter B inter C égale le produit de la probabilité. C'est-à-dire proba de A fois le proba de B fois le proba de C. Par exemple, des émetteurs indépendants, par exemple, on va dire MIT ou le MI, MI. Parce que par exemple 2 à 2 indépendants, par exemple, on note 2 à 2 I ou le AND, on est indépendant. On dit mutuellement, ok? Bien, donc on a toujours mutuellement indépendant. هذه غير نوطاسيون اسيومي كومباني يعني ما تبدو خمو يعني قلت لكم شنو باش ما نبقاش كتب هادشي بزاف دونك امبليك 2 à 2 indépendants parce que يعني لي كونديسيون كيكونوا بيان سور في الميتي انديبوندون راه كيكونوا بيان سور كونتين بيان سور لي كونديسيون ديال indépendants دو ا 2 بيان دونك نتمنى تكونوا فهمتوا معايا الرابيل غير ندوزو ليكزارسيس دونك montrer que l'indépendance se conserve par complémentaire. C'est-à-dire quoi? C'est-à-dire on montre, donc montre que le proba de A bar inter B bar inter C bar égale produit de bien sûr l'événement, probabilité de l'événement. Donc c'est-à-dire A bar fois le proba de B bar fois le proba de C bar. هذا هو بيان سور بدينا في هذا ليكزارسيس بيان دونك بيان سور نبداو من هنا بروبا دو ا بار انتر بي بار انتر سي بار ا بار هي كومبليمونتور دو ا اوكي دونك دابخي بيان سور لوا دو مورغان دونك كنا قلنا بان لينيو دو ا اي باغ اكزومبل اي ابارتو ايكال 1 ا ان سا كومبليمونتير ولكن ندير بار راه بحال نفس النوطاسيون راه هي قلنا هي لانترسيكسيون ايكال 1 ا ان دو ا اي كومبليمونتير بيان دونك نديرو واحد الشيء باش نفهمو اكزومبل هادي ا اكزومبل هادي بي هادي سي بس كي نقول بيان سور لانترسيكسيون ديال كومبليمونتير يعني هي سا يعني الكومبليمونتير دو ا هي هاد البارتي باغ اكزومبل هادي اوميغا بس كي نقول كومبليمونتير دو ا هي كناخدو داكشي اللي في اوميغا وممكن ناخدو س ا يعني كنحيدو ا من اوميغا يعني هاد البارتي كامله كتكون داخله فيها واحد شويه من بي وواحد شويه من سي كذلك فاش كنقول كومبليمونتير دو بي يعني كتكون داخله فيها ا و سي كومبليمونتير دو سي داخله فيها ا و بي مي فاش كندير لانترسيكسيون في الالمون كيبقى ليا غير هادشي يعني كنحيد منهم لينيو ديال ا و بي و سي يعني هذه هي بيان سور هادشي اللي كيقول لي الوالو موكا في سامبلومون كنتمنى فهمتوا معايا هادشي بيان دونك سي دونك نجي بيان سور الوالو موكا دونك سيتادير بروفي دو سا égale quoi donc là عندنا l'intersection ديال complémentaire donc غنحولوها لينيو ديال لي بارتي لي تو complémentaires c'est-à-dire proba de A union B union C لي تو complémentaires ولا نديرو بار اللي بغيتو نديرو بار احسن نديرو اوكي bien et ça bien sûr égale quoi égale à moins 1 moins le proba ديال l'union A union B union C متفقين ولا لا قلنا بيان سور بروفا ديال الكومبليمونتير ايكال 1 مول بروفا دو بيان سور ليفينمون باغ اكزومبل بروفا دو ا بار ايكال 1 مول بروفا دو ا بيان دونك سا ايكال كو عندنا واحد الرابيل ندير لكم واحد الرابيل اخر بالنسبه باغ اكزومبل فاش كنقول